لاعب المغربي في البطولة الفرنسية في لا ليغ 1 كما ذكرت ذلك. السلام سي عليكم. ياسين، اش اخبارك خويا؟ عليكم بس السلام. الحمد لله. صافا؟ اخبار باباك كلشي ماماك لاباس الحمد كيفاك؟ لله. كي داز النهار؟ كانت اون بال جورني الحمد اليوم؟ لله. مزيان؟ نورمال. توجور توجور كونفيني في واه توجور. الدار مع توجور. رمضان؟ دائما. كيف داير؟ كيف دايرين مع الكورونا فيروس في باريس؟ بحال بحال بارتو سي باغي باغي. بديتو تخرجوا شويه من لا الدار؟ شويه غير شويه. بديتو كترجعوا الله ديالكم ولا غير شويه مازال؟ غير شويه. واه غير كاين شويه. بزاف كاين بزاف الموند و سا. ايوا الحمد لله، الله يحد الباس كيف ما كنقولوا حنايا. سي ياسين مرحو. اليوم اللي غادي يهضر معكم باللغه العربيه، بالعربيه، وغيكون ان ميلونج اونتر عرب فرونسي باش يوصل الميساج مزيان ان شاء الله للمغاربه. ياسين خذ راحتك، لي ريبونس اون واه فرونسي اون عرب. ان شاء الله. سي مرحبا، الف مرحبا. سي ياسين بن رحول، قبل ما تجي قلت لنا شكون انت. ياسين بن رحول 21 ans، joueur actuel ديال اف سي نيم، prêté من جيروندان دو بوردو. لاعب من اللعابه، ان جون بروديج ماروكان في الشامبيونات دو فرانس، عنده دي كاليتي اكسبسيونيل. لا بغينا ياسين تعطي اون فيش تكنيك عليك، على ياسين من رحول، الناس اللي كيشوفونا في هذا اللايف هذا. شكون هو ياسين من رحول؟ سميتي ياسين، عندي 21 عام. لعبت في بوندي، درت كلاير فونتين، لعبت واحد العام في بي جي، ولعبت في بوردو، ودابا نلعب مع نيم. الحمد لله. سي ان بون شامبيونات. بون وي. شامبيونات الحمد لله avec le maintien en Ligue 1. الحمد لله. وي. سي bonne expérience. ياسين بن رحول، كيف ما كيعرفوا الناس على انك كتلعب اكطويلمون في نيس في نيم، بريتي من جيروندان دو بوردو، ولكن الناس بغا يعرفوا عليك اكثر على لي ديبي ديالك، على لونفونس ديالك، على لا نيسونس ديالك في فرنسا وسط لا فامي ديالك. عاودنا شويه على ياسين، هذاك لو بيبي اللي كبر عزيز عليه الكره، الصغر ديالك. Ouais, je suis né en 1999. وي. J'ai grandi مع الكرة directement. Avec mon frère وبا لعبنا بزاف الكرة دايما. Et j'ai joué à Aulnay-sous-Bois, à côté de la maison. وي. Ou وي. après, j'ai joué plusieurs clubs dans Paris, Villepinte, Bondy, ou après le PSG. J'ai fait Clairefontaine. Et وي. après, je suis parti à Bordeaux, centre de formation, où j'ai signé وي. professionnel. Ça s'est bien passé. Et après, je suis parti en janvier, mercato hivernal. مم. J'ai été prêté avec une option d'achat à Nîmes. Alhamdoulilah, ça s'est bien passé. On s'est maintenu en Ligue 1. J'ai pu jouer, c'est le plus important, sans les blessures. Alhamdoulilah. ياسين، قبل ما نرجعوا للباركور بروفيسيونيل ديالك في الشامبيون دو فرانس، بغينا كنعرفوا على انك دو بير ماروكان اون مير الجيريان، Yeah. سي سا Ouais. ياك؟ عاودنا شويه على لا فامي ديالك، على الصغر ديالك، كيفاش كان في فرنسا في باريس؟ Bah, mon père marocain, ma mère algérienne. Mon père il vient Oujda, Oujda. مم. Ou on dit j'ai un grand frère ou une petite sœur. Ma mère vient de Alger. Ou voilà. Qu'est-ce que je peux dire d'autre? Euh, euh, قول لي سي تو.
ياسين باباك كيف ما قلتي باباك مغربي ماماك جزائريه كبرتي في فرنسا في باغي ياك سي Ouais, سا في c'est ça, باغي Paris. زيد في باغي Mhm. في باغي بديتي الكره لعبتي الكره الجيروندين دو بوردو شفت كيلكو كومونتير قبل هذا لو لايف هذا شفت على انه لي سوبورتير ديال جيروندين دو بوردو بقى فيهم الحال ملي مشيتي لنيم كانوا باغيينك تبقى معاهم شنو وقع علاش كان هذاك Ouais, لو ديبار من جيروندين دو بوردو non, j'ai vu. Euh, Après, c'est un choix sportif. Ouais. On a décidé, bah, mes agents ou le club, que c'était mieux pour moi de partir à Nîmes pour avoir du temps de jeu, pour jouer. C'était important. Le plus important, c'est de jouer quand on est un joueur. Et ça a été une décision qu'on a prise ensemble avec les clubs ou les agents ou le Walidet, les parents. Voilà. نيم هاد لا سيزون كانت مزيانه مع نيم كيف ما قلتي اسوريتو المانتيان في لا ليغ 1 Mhm. فهاد لا سيزون اللي ما كملاتش اوروزمون على انه الكلاسمون ديالكم خلاكم تكونوا في بارمي لي زيكيب اللي يكونوا لا سيزون بروشين في لا ليغ 1 كانت شويه صعيبه لك ولا لا؟ Oh, ça s'est arrêté rapidement, mais après, il restait des matchs avec l'équipe avec l'équipe qu'on avait. Je pense que on se serait maintenu en Ligue 1 quand même. Après, voilà, ça s'est arrêté. Il y a plus important que le foot. La santé est plus important. Ou voilà, alhamdoulilah, على كل حال, hein. C'est pas nous qui décidons, c'est comme ça. Ouais, on s'adapte. Si on peut jouer, on joue, mais le plus important, c'est la santé, hein. عندنا دي كومونتير سي ياسين ديال ايتشي pharaon il dit je suis tellement dégoûté que tu partes mon gars mais c'est le mieux pour toi هذا sûrement un supporter ديال Girondins de Bordeaux Voilà, supporter, عاودنا شويه على تفضل. voilà, supporter, je le connaissais personnellement. Il me suivait beaucoup. C'est gentil, je vois tous les messages. C'est très gentil de la part des supporters de Bordeaux. Ils resteront quand même dans mon cœur. Moi aussi, j'ai été un peu déçu de ne pas pouvoir exprimer ce que je pouvais faire à Bordeaux. Mais après, ça fait partie du football et aujourd'hui, je suis content de l'avoir montré avec Nîmes. Ça reste mon club Ouais. formateur quand même. سي سي ياسين برحو كنعرفوا على انه حنا في المغرب جيروندان دو بوردو اون فوا كيطيح في بالنا جيروندان دو بوردو كتفكروا مروان شماخ Ouais. سيرمون على انه الناس بوردو مازال مفكرين ولا لا. Ouais, Schumacher, il a marqué l'histoire de Bordeaux, hein. Très, très, très grand attaquant. Il a marqué beaucoup de buts en Ligue 1. Malmoun Takhab aussi. Il est, c'est un grand attaquant. Et j'espère suivre ses pas, Inch'Allah. سي سي مرحول بغيت نسولك على لا بروميير فوا فين شفتي ان ماتش ديال ليكيب ناسيونال ديال ليون دو لاتلاس سيرمون بابا كان كيتفرج بزاف في الماتشات ديال ليكيب ناسيونال فين كانت وقتاش كانت اول مره شفتي ان ماتش ديال ليكيب ناسيونال الماتش كومبليت ديال ليكيب ناسيونال Ah, j'en ai vu beaucoup depuis petit. Je me rappelle pas de tout, mais il y avait beaucoup de matchs. Il y avait Maroc-Algérie. C'était, c'était des matchs qu'on ratait jamais. Et beaucoup, beaucoup de matchs. Je regardais beaucoup. Damon, tout le temps. Tout le temps. دابا شوف دابا ياسين دابا جبتيني قلتي يا ماروك الجيري من جهه لا مامان من جهه باباك شكون سيبورتيتي في هذاك الماتش ديال 3 Ah, c'était difficile. Dès qu'il y avait un but, je sortais. Ah, كان اون 2004 اون 2004 شحال كان في عمرك اون 2004 j'avais 5 5 ans. 5 مازال عقل على ذاك الماتش. Il y avait 4-0. لا انت كتهضر على الدوزيام ماتش ديال لي كاليف ديال لا كوب دافريك لا انا كنهضر لك على الماتش ديال لا كوب دافريك دي ناسيون 2004. Ah non, je me rappelle.
Il y avait un match. Le premier match, c'était en Yeah. 2004. C'était le troisième ou le deuxième. Non, un match le quart finale de la Coupe d'Afrique des Nations. C'est la 3-1 pour le Maroc. Mhm. Et le match d'après, كان في les qualifs de la Coupe d'Afrique des Nations هو اللي سال 4-0. 4-0. هو اللي سال 4-0. يعني هذا هو الماتش اللي كنت تهضر عليه انت. ياسين كان فهمتي il y avait un polémique ياسين بن رحو لو شوا ديال ياسين واش غادي يلعب ليكيب ناسيونال لي ليون دو لاتلاس ولا غادي يلعب ليكيب ناسيونال ديال الجيري قبل في لي جون ديال المغرب الا بقيت عاقل كانت عندك واحد لوبورتونيتي باش تجي المغرب تلعب في ليكيب ناسيونال ديال الجونيور ولا ليكيب اولمبيك يو 23 علاش ما جيتيش هذيك الوقيته Avant, déjà, il y avait si Ahmed Chouari, un recruteur de la DTN, où ouais il m'avait déjà convoqué en 2000. Si je me souviens, ça faisait longtemps, c'était ma première sélection. À ce moment-là, je pensais pas aux sélections, parce que je venais d'arriver à Bordeaux, où il fallait jouer, il fallait être surclassé, jouer avec les plus grands. Ou quand on allait en sélection, on perdait 2 semaines, ou avec toute la concurrence qu'il y avait, c'était dur, il fallait gagner sa place. Donc, ça fait depuis longtemps que j'étais en contact avec Ahmed Chouari. Et après, je suis parti en U20, les U20 contre la Mauritanie. ouais Euh, C'était la première fois. C'était un bon groupe, Inch'Allah, alhamdoulilah. Bon groupe, avec des bonnes personnes, des amis qui jouent. Il y a beaucoup d'amis. Je suis en contact encore de France, d'Espagne. Donc c'était mhm, un très bon accueil, un accueil zama, familial, chaleureux. ouais Donc que des bons souvenirs, alhamdoulilah. سي احمد شواري هضرتي على سي احمد شواري سي احمد شواري الناس اللي كيعرفوه Mhm. هو واحد السيد كيخدم بزاف في فرنسا كان له الفضل اننا شفنا سفيان بوفال شفنا بزاف ديال اللعابه اللي كيلعبوا اكطوالمون في ليكيب ناسيونال ديال المغرب فهمتي كان عنده كيدير ان غران ايفور في فرنسا باش كيمشي يريح مع اللعابه باش يمشي يريح مع والديهم Mhm. باش يخليهم يجيو يلعبوا في ليكيب ناسيونال ديال المغرب هذا السيد اللي كيستحق الاحترام Mhm. بزاف سي ياسين بن رحو لعبتي ليكيب ناسيونال ديال المغرب جيتي في الماتش ديال لا موريتاني مع ليكيب ناسيونال يو 20 كان لونترينور سي مصطفى مديح الله يرحمه جو بونس لا والله يرحمه. الله يرحمه سي مصطفى مديح الله يرحمه الله يوسع عليه في هذا النهار من بعد ياسين ما بقيتيش جيتي لعبتي المغرب مره اخرى سولوك الناس ولا سولوا العائله ديالك على شكون هو المنتخب اللي غادي تلعب ليه قلتي لهم جي با اونكور ديسيدي ولا لا Ouais, j'ai pas encore décidé. Pour l'instant, j'ai été appelé REF, la pré-liste, où, Inch'Allah, ouais le jour où je serai appelé dans l'équipe A définitivement, Inch'Allah, on décidera. Mais pour l'instant, le plus important, c'est le club. Parce que j'ai fait ouais l'Abdré 6 matchs, 9 matchs à Nîmes, où il faut préparer la saison prochaine, où il y a beaucoup de choses encore. Mais Inch'Allah, le jour où Inch'Allah, on m'appellera avec l'équipe première, Inch'Allah, on décidera. Mais en tout cas, c'est un honneur, c'est une fierté, Inch'Allah. دونك ياسين مرحو باش نسولك بور كونفيرمي واش انت اليوم اختاريتي على انك تلعب ليكيب ناسيونال ديال المغرب ولا مازال Pour l'instant, Mazel. Mais, يعني mais c'est dans un coin de ma tête. Et, دابا الا كنت انا بلاصه لا اف ار ام اف وجيت وصيفط لك اون سيليكسيون باش تجي تلعب مع ليكيب ناسيونال ا اون ميم طون l'Algérie عيطات لك تجي تلعب مع ليكيب ناسيونال ا فين تمشي l'Algérie المغرب là, pour l'instant, j'ai pas pensé à ça. Mais j'ai ouais, او au cas كاو où, لعبت مع المغرب déjà quand j'étais plus jeune. Donc, زعما, ouais plus le Maghreb, Inch'Allah, on va voir, Inch'Allah, quand ça arrivera.
ou j'espère que j'aurais déjà fait le choix avant. Mais comme je t'ai dit, j'ai déjà joué le Maroc, ça s'est très bien passé, où c'était très bien, où l'accueil il était, alhamdoulilah, très bien. Donc, Inch'Allah, pour l'instant, il faut que je prouve avec mon club. Parce que si je suis pas bon avec mon club, il y aura ni Algérie, ni Maroc, rien du tout. Donc pour l'instant, il faut que نلعب مزيان مع نيم وان شاء الله après on verra ان شاء الله. كتعرف يا ياسين، انا والناس الناس بداو كيسولوا عليك في المغرب، كيتفرجوا في لي ماتش ديالك في شامبيون دو فرانس مع نيم، بغاو يشوفوك مع ليكيب ناسيونال ديال المغرب بيان سور. هاد الكاليتي تكنيك ديالك، هاد لونغاجمون ديالك، هاد لومبيسيون ديالك هي اللي غادي تخليك واحد النهار تجي تلعب ان شاء الله في ليكيب ناسيونال. كتفرج في اللعابه المغاربه اللي كيلعبوا اكطوالمون في لي شامبيون اوروبيان، واش il vous encourage على انك تجي تلعب في ليكيب ناسيونال ديال المغرب ملي Bien sûr. كتشوف باغ اكزومبل حكيم زياش كيجو اكطوالمون بور تشيلسي، دوطخ Ouais, جوار فهمتي كيلعبوا في شامبيون ouais, دانجلتير. وي كاين بزاف. Il y a beaucoup de joueurs qu'on connaît, Hakimi, Ziyech, Amin, Amin. En plus, Amin, il habite à côté de chez moi, à Paris. Il y a beaucoup de joueurs, Boussoufa. Machallah, c'est une grande équipe. Machallah, avec des très bons joueurs. Machallah, l'avenir sera que meilleur, Machallah, l'avenir. Inch'Allah. كتفكر واحد النهار تمشي مع ليكيب ناسيونال ديال المغرب لا كوب دو موند ديال قطر Inch'Allah, Inch'Allah, 2022 Inch'Allah, bien sûr. بروشينمون لا كوب دافريك دي ناسيون. مازال ما عندكش دي كونتاكت مع فايد اليوتزيش ولا هضرت لي ريسبونسابل ديال لا اف ار ام اف؟ Fidji, وي où on parle, on garde contact, ils me suivent mes performances. Ou, Inch'Allah, après, la décision, c'est à eux pour l'instant, la décision. C'est pas, pour l'instant, c'est dans leur camp. C'est pas à moi pour l'instant. بيان سور. دابا اللي فهمت على انك الكره عندهم يعيطوا لك ليكيب ناسيونال الا كنتي كتلعب مع ليكيب ديالك، الا كنتي كتلعب تيتولار مع ليكيب ديالك، اون فوا تجيك الكونفوكاسيون ديال ليكيب ناسيونال غادي تجي تلعب مع ليكيب ناسيونال سي سا. سي ياسين بن رحول، كانت اون سيزون مزيانه مع نيم، اسيوريتو المانتيان في لا ليغ 1، نعاودوا نرجعوا لها. ماركيتي دو بوت تاعك سي سا في Ouais, لا deux ليغ 1. buts ou quatre passes D ou la 3 ou quatre passes D. 4 باس ديسيسيف، 2 بيوت مع نيم. واش عندك دي زونفر ولا كتفكر ترجع لبوردو؟ كيف دايره لا سيتواسيون ديالك في لي ترونسفير المجد؟ Là, pour l'instant, je suis à Nîmes. Inch'Allah, l'option elle va être levée, l'option d'achat. Ou après, moi, tout le temps, quand je parle avec mes agents, je leur dis que Zama, ils me disent rien quand il y a des offres concrètes. Je veux pas savoir tous les clubs ou s'il y a un club qui va dire oui ou après il va dire non. Anna, je veux que savoir à la fin quand Zama, il y a une offre. Mais pour l'instant, راني مع نيم و je suis bien à Nîmes والحمد لله. شنو اخر مره جيتي للمغرب؟ كنتي في المغرب الصيف اللي فات؟ لا Ouais. En avril افريل 2000 شنو 2019. 2019 سي سا. 2019 مشيتي لوجده؟ وجدة مراكش رباط. J'ai de la famille. لا فامي ديال بابا كاينه في وجده ياك؟ وجدة. وجده. كتفرج شويه في وجده، في ليكيب ديال وجده اللي مسيو ولا؟ مولودية. بس مولوديه troisième. تروازيام في الشامبيون. كتفرج في Ouais. المولوديه؟ Les supporters. دونك شنو هي Les بون. supporters là-bas. دونك شنو هو ليكيب اللي عزلك تشجعو في المغرب، في الشامبيون ديال المغرب؟ الرجاء. رجاوي. شنو كتعرف على رجاء؟ Quand je suis parti مع المنتخب, on s'est entraîné في stade تاع الرجاء ou le public ou les typhons ou les supporters. في تفرجتي في شي ماتش كومبلي ديال رجاء لا؟ Là, mais je vois plus les vidéos, les résumés.
les résumés, ouais, Ah bon? ma barre, on regarde les résumés. Parce que j'ai pas trop le temps. Même le foot, même la Ligue 1 ou la Ligue anglaise, je regarde pas trop. Des fois, j'ai pas le temps. D'accord. يعني حياتك les Ouais, entraînements والدار, c'est c'est ça. ça. Ou la récupération. سي ياسين بن رحول كنعرفوا على انك ديسيبليني بيان اونتوري بالناس اللي باغيين لك الكارير بروفيسيونيل تبارك الله كبيره. غنعاودوا نرجعوا لك هذيك الوقيته اللي كنتي كتلعب ليكيب ناسيونال دو فرانس لان لعبتي جو بونس يو 15 Là, يو 17 يو 19 سي سا مع U16, U17. U16, U17, يو U18. 16 يو 17. كيف دازت هذيك ليبوك مع ليكيب ناسيونال ديال فرنسا؟ Ouais, c'était bien. On a fait le tournoi du Val-de-Marne, on a fait le tournoi en Angleterre, on a fait beaucoup de tournois. C'était, bah, je jouais avec mes amis, je les connaissais tous. Ou c'était une autre ambiance, un peu plus زعما stricte. Ouais, Par exemple, مع المغرب, c'est vraiment familial, famille. Mais en France, c'est un peu plus strict, un peu plus distant. Mais c'était une très ouais. bonne expérience. J'ai fait des beaux tournois, j'ai joué contre des belles équipes. Oh, c'était une bonne expérience. اللي سمعنا بزاف ديال اللعابه ياسين في لي زانترفيو مع امين حريت مع يتبن ناصر مع بزاف ديال اللعابه كتكون اون بريسيون من لا فيدراسيون فرونسيز على هادو لي بي ناسيونو بحالكم نتوما. واش كانت اون بريسيون من لا فيدراسيون ديال فرنسا باش تلعب ليكيب باش تكمل مع ليكيب ناسيونال ديال فرنسا؟ Non, là, non, y a pas beaucoup de pression. Ça dépend, ça dépend. Ça dépend si tu joues beaucoup, si tu as beaucoup joué avec la France ou qui compte sur toi, ou il y aura de la pression. Mais sinon, il y a tellement de joueurs en France, il y a beaucoup de joueurs que ils ont beaucoup de joueurs. Donc si un joueur il veut aller au Maroc ou là en Algérie, ou il y en a un autre qui veut aller en Côte d'Ivoire ou au Rwanda, il y a d'autres joueurs. Ils vont pas le retenir, Ouais. vraiment. كيف كتشوف هاد لو روندمون ديال ليكيب ناسيونال ديال المغرب؟ تفرجتي سيرمون في لا كوب دي موند الاخرانيه في روسيا، كيبان لك ليكيب ناسيونال مع من تفرجتي كيف شنو باقي عاقل على ديك لا بارتيسيباسيون ديال المغرب في لا كوب دي موند في 2018؟ Euh, j'ai regardé déjà la Coupe du Monde contre l'Espagne, et la VAR. Il y a, il y a- c'est dommage, c'est une très belle équipe. Inch'Allah. Je pense qu'à la Coupe du Monde, on aurait dû zama, mériter mieux. Aller faire les Ouais, huitièmes. C'est des joueurs talentueux. Voilà, il y a beaucoup il y avait beaucoup de joueurs. On a fait des matchs, on a joué mieux que le Portugal ou l'Espagne. Donc, Inch'Allah, c'est pour ça que je ouais. te dis, Inch'Allah, dans l'avenir, je pense, Inch'Allah, avec du travail et du sérieux, cette équipe, elle ira loin, Inch'Allah. سي مبرحو كنشوف دي كومونتير جوست بور فهمتي ايفيتي لو بوليميك من جديد. سي ياسين بن رحو سولتك على ليكيب ناسيونال ديال المغرب وليكيب ناسيونال ديال الجيري. نعاود غير جوست بور كونفيرمي، قلتي لي على انه لا جاتك الكونفوكاسيون وكنتي كتلعب مع فرقتك، الا كان لو ميريت وجات كونفوكاسيون من ليكيب ناسيونال ديال المغرب غتجي تلعب ليكيب ناسيونال ديال المغرب، ما تمشيش ليكيب ناسيونال واحده اخرى، Inch'Allah. سي صا؟ Inch'Allah. يعني هذه سي اون كونفيرماسيون من عندك، سي صا ولا لا؟ Oh, Inch'Allah, comme, comme, comme je t'ai dit, Inch'Allah, la balle, elle est dans le camp de la fédération du Maroc. Inch'Allah. داكور. يعني نعاود نقول لكم ياسين بن رحو قال اون فوا تكون كونفوكاسيون من لا فيدراسيون باش يجي يلعب في ليكيب ناسيونال ديال المغرب غادي يجي يلعب مع ليكيب ناسيونال ديال المغرب. قال على انه راه الكره عندهم، يعني عند لا فيدراسيون هي اللي عندها الكره دابا، تعيط له هو راه موجود يجي يلعب المنتخب ديال بلادو. بلادك سيرمون على انه كنعرف باباك سي نبيل عز عليه المغرب، انتم فاميلا عز عليكم المغرب، كتجوا المغرب، عندكم حبابكم في المغرب. شنو كيعني لك المغرب؟ شنو هو المغرب بالنسبه لك سي ياسين مرحبا؟ Je suis parti beaucoup de fois au Maroc. Euh, je veux voir ma famille souvent. J'aime beaucoup le pays, est très agréable.
Euh, Machallah, même la culture marocaine, j'aime. Le Maroc, c'est un très beau pays, machallah. C'est vraiment un très beau pays avec une très bonne mentalité où les supporters par rapport au foot, les gens aiment beaucoup l'équipe marocaine, où, beaucoup leurs joueurs, beaucoup de gentillesse, euh, l'accueil, l'accueil aussi, sont vraiment chaleureux, l'hospitalité, c'est vraiment, ouais, le peuple marocain, machallah, ou le Maroc en général, ils sont très accueillants, très gentils, où les plats ils sont très bons. Le makla. كنسمع باباك حداك وباباك كاين حدا ضحكت في هذه القضيه هذه ديال الماكله المغربيه. شنو نزلك في الماكله المغربيه؟ شنو كتاكل في هذا رمضان سي ياسين؟ Tout, le hira, euh, tous les plats, l'oubia, le marqa, tout. بصحة سيدي بصحة. Tfenj, tout. الشفن شكون كاين الشفن شتما Ouais, فرنسا ma بعدا mère, elle fait كتصوم tout, ma الشفن mère. Bien sûr. هكاك. اقول لي شوف ياسين بغيت نسولك دابا باباك هو اللي كيقول ماماك صوبي لنا الماكله Ah, مغربيه سي سا. ouais, ياسين اللي كنعرفوا على انه كانت عندك كنتي بري سيليكسيوني مع ليكيب ناسيونال ديال المغرب كنتي في لا ouais, ليست la ماشي liste ديفينيتيف élargie. مي لا ليست الاولى ومن بعد ما عاودوش عيطوا لك Ouais, لا. parce qu'après, qu'il y a le coronavirus. هي تماك فين صافي يعني ابخي الكورونا فيروس اللي كنعرف على انه قلتي على انه توجور اون كونتاكت مع مصطفى حجي مع لا فيدراسيون يعني ان شاء الله غادي نتسناو مالوغوزمون هاد لا سيزون ما Mhm. يكونوش دي ماتش Malheureusement. مع الكورونا فيروس يعني غنتسناو ان شاء الله لو موا دو جونفيي بروشان غادي تكون لي كاليف ديال لا كوب دافريك دي ناسيون غادي تكون لي كاليف ديال لا كوب دو موند كنتمناو لك يا اخي ان شاء الله باذن الله نشوفوك مع ليكيب ناسيونال كمل الخدمه Inch'Allah. ديالك لانه ليكيب ناسيونال ديال المغرب انت قلتي واحد الديتاي اللي هو مهم بزاف ليكيب ناسيونال ديال المغرب سي لو ميريت يعني واش الانسان كيستاهل انه يجي يلعب في المنتخب ديال Exact. بلادو انت فوزيت ان جوار بروفيسيونيل قلتي الا كنت كنلعب فرقتي وكنت كنساهل على انني نجي نلعب في المنتخب ديال المغرب راني غادي نجي كنتمناو لك ان شاء الله تكمل في الكارير ديالك ونشوفوك في شامبيونة كبيره. وشنو هو الميساج الاخراني اللي يخلي لك المغاربه قدام الكاميرا قول لهم اللي بغيتي؟ Aïdkoum Mbrouk ou Inch'Allah, un bon Ramadan déjà, c'est le plus important. Ou Inch'Allah, qu'Allah vous préserve de toute cette maladie, le Covid, puisque la santé c'est le plus important déjà. Ou Inch'Allah, qu'Allah protège voilà, le pays où tous les gens dans le monde en général, pas seulement le Maroc, tout le monde, mais Inch'Allah, on se verra Inch'Allah bientôt sur les terrains. J'ai hâte de vous retrouver Inch'Allah sur les terrains et merci beaucoup pour les encouragements, tous les messages que j'ai, tous les abonnés. Inch'Allah, j'espère que je vous le rendrai bien Inch'Allah sur le terrain. تبارك الله عليك ياسين ميرسي بوكو بون كوراج وان شاء الله نشوفك مع ليكيب ناسيونال قريب ان شاء الله باذن الله. سلم على باباك بزاف سلم على العائله كامله وتبارك الله عليك خويا. سلام خويا. باي باي خويا بون سواري خويا. شفنا ياسين بن رحول كان ضروري على اننا نهضروا مع هذا الوليد هذا اللي عنده دي كاليتي مزيانين وتبارك الله من اللعابه اللي يقدروا يعاونوا ليكيب ناسيونال كيلعب بيا غوش كان مزيان مع بوردو دابا كيلعب مع نيم شفت له بزاف ديال لي ماتش تبارك الله عليه عنده في رجليه كان واضح ياسين بن رحو قال على انه لا كانت عنده لوبورتونيتي يلعب ليكيب ناسيونال لا كان كونفوكي مع ليكيب ناسيونال من واحده اللي تزيد غادي يجي يلعب ليكيب ناسيونال ديال المغرب ما يمشيش لبلاد واحده اخرى يعني كان واضح السيد سمعتو باه كي اونكادريه باه كي اونكوراجيه باه كيعاونو باه باغي يلعب ليكيب ناسيونال ديال المغرب. كاد على واحد النقطه المهمه لانه في المغرب ماشي اي واحد يجي يلعب فقط لانه كيلعب في شامبيونا من لي شامبيونا يجي يلعب ليكيب ناسيونال. علاش قلنا هذا الوليد؟ لانه عنده دي كاليتي مزيانين وهو قال خصو يكون لو ميريت خصني نكون ساهل نجي نلعب ليكيب ناسيونال ديال بلادي
المغاربه كيعزوا هذا النوع ديال اللعابه، النوع ديال اللعابه اللي كيبغيو بلادهم، كيبغيو يعطيو شي حاجه ليكيب ناسيونال. كنتمنوا لهم غير الخير، كنتمنوا لهم غير الخير، كنتمنوا ان شاء الله يحفظ الله بعد الباس ودوز هذه الموجه ديال كورونا فيروس اللي غتخلينا ما نشوفوش ياسين برحو، ما نشوفوش لعاب وحدين اخرين في ليكيب ناسيونال، لانه هذا العام ما يكونوش ماتشات ديال ليكيب ناسيونال فيو لا سيتوياسيون اللي كاينه دابا ديال كورونا فيروس. نتمنوا على انه الله سبحانه وتعالى يحد الباس ودوز هذه الموجه كيف ما قلت لكم، وان شاء الله يكون غير الخير. مره اخرى هذا اللايف هذا كان مهم بزاف، كان مهم بزاف. هاد الوليدات هادو ما يحسوش راسهم على انه راه شوف صافي حتى شي واحد ما مسوق ليه، صافي ما عيطوش له، سالات ما لي جورناليست ما يهضروش معاه، ما عنده علاقه بالمغرب. لا، هاد الوليدات مره اخرى نقول لكم كتعرفوني انا ما كنت في اسود، واليوم بحال ولادنا اللي داخل، بحال ولادنا اللي في اوروبا، كاملين ولاد البلاد، كاملين كنعزوهم كنحترموهم، كاملين كتجري فيهم دم مغربيه، كاملين باغيين يعطيو داكشي اللي عندهم ليكيب ناسيونال. نتمنوا لهم التوفيق ان شاء الله باذن الله. اللايف ديال اليوم كان خفيف ظريف، ولكن كانت فيه واحد النقطه مهمه بزاف، وانه هذا الوليد هذا مره اخرى كيكونفيرمي على انه الكره عند الجامعه الملكيه المغربيه لكره القدم. لا هو بزاف ديال لي بروفيل، كاين منير شويعار، كاين بزاف ديال اللعابه ديجا اللي كاينين في فرنسا. مره اخرى ناكد لو ميريت يعني تسهل تجي تلعب في ليكيب ناسيونال، مرحبا. علاش هذا الولد اختاريته انا اليوم نهضر معاه؟ لانه عنده دي كاليتي وعنده باغي يلعب ليكيب ناسيونال، وحسينا بها حتى باه الوالد ديالو اللي كان حداه. السيد هضرت معاه في التليفون، كيبان لك السيد باغي ولدو يلعب في المنتخب ديال بلاد وجدي. كيتفرج في الام سي او، عز عليه الرجاء مره كيتفرج في الماتشات ديالها وكيشوف لي ريزومي كيف ما قال. كنتمنى له كل التوفيق. الناس اللي كيسولوني على اللعابه باش يجيو في هذا اللايف هذا باش نفسر لكم باش ما تكلكوش مني. كاين بزاف ديال اللعابه، كاين اللعاب اللي كيجي كيقول لك مرحبا خويا ما كاينش مشكل، كاين اللعاب اللي كيقول لك خويا سفيان الله يخليك انا ما عادش عليا نبان بزاف في لي ريزو سوسيو، اسمح لي بزاف اخويا سفيان، كنحترم انا القرار ديالهم. كاين اللعابه اللي تصيفط لهم ما كيجاوبوش، حقهم هذاك، ما تجاوبش ما كاينش مشكل. كاين لعابه واحد اخرى اللي كيتجاوبوا مع وسائل الاعلام. الانسان ما انا ما غاديش نطلب شي واحد ولا هذا، انا كنبغي اون فوا كنعيط لشي واحد يعني كنكبر به، ماشي انا باش نوصل الميساج لكم انا مريح في دارنا. هذا انستغرام ما رابح فيه ما رابح فيه والو. كنبغي الناس يعرفوا الجديد ديال اللعابه. دازو تبارك الله لعابه كبار، سي وليد الكرتي، سي بدر بانون، سي فهد موفي، سي عمر العرجون، سي عمر بوطيب، سي ايمن حسوني، سي جواد اليميق، سي هذا خالد حشادي. غادي يكونوا معنا لعابه اخرين ان شاء الله غدا وبعد غدا وهذا. كنتمنوا التوفيق. كاين غير الخير. غدا ان شاء الله يقدر يكون معنا السي جلال الدولي، وغيكون معنا المعلق الرياضي الزميل اللي عبد الحق الشرط، غنتحدثوا معاه حتى هو بصفته واحد من الاسود هو ديال التعليق في المغرب. غدا يكون معنا بالليل الاعلامي، ويكون معنا جلال الدولي اللاعب سابق حسنيه اكادير المحترف الحالي في البطوله السعوديه. مرحبا اللي عندكم اقتراحات مرحبا والف مرحبا، ما كاينش مشكل ما كاينش مشكل. كاين بزاف اللعابه اللي كنت اون كونتاكت معاهم، ولكن كاين دي كلوب اللي شويه ستريكت كيقول لك اسيدي ما اللعاب لا ما يهضرش في لي ريزو سوسيو. حقهم، كاين دي كلوب كيقول لك اسيدي ما تهضرش في لي ريزو سوسيو، حقهم هذاك. كنتمنوا الخير. شكرا بزاف على انكم كتبعوا هذا الحساب المتواضع في الانستغرام. مرحبا بكم عندنا. غنحاول كل مره نعطيكم الجديد في الانفتاح على مواقع التواصل الاجتماعي. انا كنت اونجاجي بزاف في لي زيميسيون في الرياضيه وهذا، دابا غنخصوا واحد الوقيته الناس ديال لي ريزو سوسيو سورتو في الانستغرام. الجديد غادي يكون ان شاء الله ديما عندكم هنايا. كنوعدكم على انه غيكونوا بزاف ديال لي بون نوفيل ان شاء الله. الله ييسر لكم امركم والله يتقبل منكم، ورمضان كريم. موعدنا غدا باذن الله. تحياتي.